ئامېرىكىدىكى ساغلاملىق ئۆلچەملىرى ۋە باھالاش ئىنستىتۇتىنىڭ ئەڭ يېڭى مۆلچەرلىرىگە قارىغاندا، 2023-يىلغا بارغاندا خىتايدىكى 1 مىليوندىن ئارتۇق ئادەم خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىپ ئۆلۈپ كېتىشى مۇمكىن ئىكەن. رېيتېر ئاگېنتلىقىنىڭ 17-چىسلا خەۋەر قىلىشىچە، جۇڭگودا خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلارنىڭ سانى كېلەر يىلى 1-ئاپرېل ئېيى ئەتراپىدا ئەڭ يۇقىرى چەككە يېتىپ، ئۆلگەنلەرنىڭ سانى 1 مىليوندىن ئاشىدىكەن. ساغلاملىق ئۆلچەم ۋە باھالاش تەتقىقاتخانىسىنىڭ مۇدىرى مۇررەينىڭ بىلدۈرۈشىچە، ئۇ ۋاقىتقىچە خىتاي نوپۇسىنىڭ تەخمىنەن ئۈچتىن بىرى خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىدىكەن. ئەنگلىيە تاراتقۇلىرى پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتىنىڭ 16-دېكابىر كۈنىدىكى خەۋىرىدە، بېيجىڭدىكى دەپنە مۇراسىمى جەسەت كۆيدۈرۈش ئورنىدا پەقەت 14-دېكابىر كۈنىدىلا خىتاي ۋىرۇسى دەپ دىئاگنوز قويۇلغان كىشىلەرنىڭ كەم دېگەندە 30دىن ئارتۇق جەسىتى كۆيدۈرۈلگەنلىكىنى بايان قىلغان. بېيجىڭ توڭجۇ دەپنە مۇراسىمى جەسەت كۆيدۈرۈش ئورنىنىڭ ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر خىزمەتچىنىڭ بىلدۈرۈشىچە، ھازىر خىتاي ۋىرۇسى بىلەن ئۆلگەنلەرنىڭ جىقلىقىدىن ھەرقانداق جەسەت كۆيدۈرۈش ئورۇنلىرى ھەممە ئوچاقلىرىنى ئىشقا سېلىپ، ئەتىگەندىن باشلاپ كەچ سائەت 10غىچە توختىماي جەسەت كۆيدۈرسىمۇ، يەنىلا يېتىشەلمەيۋاتقانلىقىنى، سىئاتلدىكى ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتىنى بازا قىلغان مۇستەقىل ئورگان خىتايدىكى ھەرقايسى ئۆلكىلەرنىڭ سانلىق مەلۇماتلىرى ۋە يېقىندا تارقالغان ئومىكرون ۋارىيانتىنىڭ ئۇچۇرلارنى بىرلەشتۈرۈپ چىقارغان ھۆكمى ئىكەنلىكىنى بىلدۈرگەن. نۇرغۇن دۆلەتلەردىكى ھۆكۈمەتلەر ۋە كارخانىلار خىتاي ۋىرۇسىنىڭ يەر شارى خاراكتېرلىك تارقىلىشچان مەزگىلىدە ئامېرىكا ساغلاملىق كۆرسەتكۈچ ۋە باھالاش تەتقىقات ئورنىنىڭ مۆلچەرىگە تايىنىپ تەدبىر قوللانغان ئىكەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا خىتاي ئۆيى دېگەن نامىدىكى يېڭىدىن خىتاي ماسلاشتۇرغۇچى ئىشخانىسىنى تەسىس قىلغان. مەلۇم بولۇشىچە، ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونىيو بلىنكېن 16-دېكابىر كۈنى شەخسەن ئۆزى بۇ ئىشخانىنىڭ ئېچىلىش مۇراسىمىغا رىياسەتچىلىك قىلغان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ 16-دېكابىر ئېلان قىلغان يازما باياناتىدا، خىتاي ماسلاشتۇرغۇچى ئىشخانىسىنى، يەنى خىتاي ئۆيى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بىزنىڭ خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىلەن بولغان رىقابىتىمىزنى مەسئۇلىيەتچانلىق بىلەن باشقۇرۇشىمىزغا كاپالەتلىك قىلىدۇ. شۇنداقلا بىزنىڭ ئوچۇق ھەم كۆپ تەرەپلىمىلىك خەلقئارا سىستېمىغا بولغان قارىشىمىزنى ئالغا سۈرىدۇ. بىزنىڭ خىتاي ئۆيى قۇرۇشتىكى مەقسىتىمىز ھۆكۈمەت ئورگانلىرىنىڭ خىتايغا تۇتقان پوزىتسىيەسىنى يۈرگۈزۈشكە ياردەم بېرىشتۇر، دېيىلگەن. باياناتتا كۆرسىتىلىشىچە، خىتاي ئۆيى مىنىستىرلىقىنىڭ زامانىۋىلاشتۇرۇش كۈن تەرتىپىنىڭ ھالقىلىق تەركىبىي قىسمى بولۇپ، ئۇنىڭ خىزمىتى مىنىستىرلىقنىڭ خىرىسلارغا تاقابىل تۇرۇشى، كەلگۈسى يىللاردىكى پۇرسەتنى چىڭ تۇتۇشىغا مەركەزلىشىدىكەن. ئامېرىكا دۆلەت ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا كۆرسىتىشىچە، بلىنكېن 16-دېكابىر ئەتىگەندە ئۆتكۈزۈلگەن ئېچىلىش مۇراسىمىدا قىلغان سۆزىدە، خىتاي ئۆيىنىڭ بۇ مىنىستىرلىق ۋە باشقا ئورۇنلاردىكى بىر گۇرۇپپا خىتاي مۇتەخەسسىسلىرىنى توپلاپ، ھەرقايسى بۆلۈملەر ۋە خەلقئارا بىخەتەرلىك، ئىقتىساد، تېخنولوگىيە، كۆپ تەرەپلىك دىپلوماتىيە ۋە ئىستراتېگىيەلىك ئالاقە ساھەسىدىكى مۇتەخەسسىسلەر بىلەن مۈرىنى مۈرىگە تىرەپ خىزمەت قىلىدىغانلىقىنى ئېيتقان. مەلۇم بولۇشىچە، بلىنكېننىڭ خىتاي زىيارىتىگە تەييارلىق قىلىش ئۈچۈن 11-دېكابىردىن باشلاپ ياردەمچى تاشقى ئىشلار مىنىستىرى دانىيال كرىتېنبېرگ بىلەن ئامېرىكا دۆلەت خەۋپسىزلىك كومىتېتىنىڭ خىتاي ۋە خىتاي ئىشلىرىغا مەسئۇل ئالىي دىرېكتورى لاۋرا روسېنبېرگنىڭ باشچىلىقىدىكى بىر ئامېرىكا ۋەكىللەر ئۆمىكى خىتايدا زىيارەتتە بولغان. ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو ۋە ئاۋام پالاتا ئەزاسى ئاۋغۇست پفلوگېر ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك يەنە بىر يېڭى قانۇن لايىھىسىنى تونۇشتۇردى. 15-دېكابىر كۈنى ئېلان قىلىنغان بۇ قانۇن لايىھەسىگە ئۇيغۇر كىشىلىك ھوقۇقىغا مۇناسىۋەتلىك جازالارنى تەكشۈرۈش قانۇنى دەپ نام بېرىلگەن. كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيونىڭ ئىشخانىسىدىن ئېلان قىلىنغان باياناتتىن قارىغاندا، بۇ قانۇن لايىھەسى ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىنىڭ باشقۇرۇشىدا ھەرىكەت قىلىدىغان ۋە ئۇيغۇر قىرغىنچىلىقىدا رول ئالغان داخۇا، تيەندى قاتارلىق خىتاي تېخنىكا شىركەتلىرىگە جازا تەدبىرى قويغىلى بولىدىكەن. بۇ يىل ئىيۇن ئېيىدا تەتقىقات شىركىتى خەلقئاراغا ئاشكارىلىنىپ كەتكەن شىنجاڭ ساقچى ھۆججەتلىرىدىكى سانلىق مەلۇماتلارنى تەتقىق قىلىش ئاساسىدا، ھېكۋىسۇن شىركىتى كامېرالىرىنىڭ تارتقان كۆرۈنۈشلىرىنىڭ بەزى ئۇيغۇرلارنىڭ قولغا ئېلىنىشىغا سەۋەب بولغانلىقىنى ئىسپاتلاپ، مەلۇم بىر ئۇيغۇر ئەرنىڭ چەت ئەلگە باغلانغان دەپ تۇتۇلۇپ كېتىشىگە سەۋەب بولغان كامېرانىڭ نومۇرىنى ئېنىقلاپ چىققان ئىكەن. كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيونىڭ ئىشخانىسىدىن چىقىرىلغان بۇ قانۇن لايىھەسى ھەققىدىكى باياناتتا، خىتاي كومپارتىيىسى باشقۇرۇشىدىكى پەن-تېخنىكا شىركەتلىرى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرگە قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقنى تېخنىكا بىلەن تەمىنلىگەنلىكىنى، بۇ قانۇن ئارقىلىق ئامېرىكا مالىيە مىنىستىرلىقىنىڭ دەرھال بۇ شىركەتلەرگە جازا تەدبىرى چىقىرىشىنى تەلەپ قىلىدىغانلىقىنى بىلدۈرۈپ، بايدېن ھۆكۈمىتىنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قاتناشقان شىركەتلەرگە دەرھال تەدبىر قوللىنىشقا چاقىرغان. ئاۋام پالاتا ئەزاسى ئاۋغۇست پفلوگېرمۇ خىتاي كومپارتىيىسىنىڭ ھەر تۈرلۈك باستۇرۇشلىرىغا ياردەم قىلىۋاتقان بۇنداق تېخنىكا شىركەتلىرى جازاسىز قالماسلىقى كېرەك، دەپ ئەسكەرتكەن. 16-دېكابىر كۈنى ياپونىيە ئۈچ بىخەتەرلىك كاپالىتى ھۆججىتىنى ماقۇللاپ، 320 مىليارد ئامېرىكا دوللىرى خەجلەپ، ياپونىيەنىڭ ئارمىيىسىنى كېڭەيتمەكچى ئىكەن. كىشىدا كابىنېتىنىڭ يېڭى ھەربىي كېڭەيتىش پىلانى بولسا، 5 يىل ئىچىدە ياپونىيەنىڭ يىللىق مۇداپىئە خامچوتىنى بىر قاتلاپ، دۆلەت ئىچى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنى 0.2 پىرسەنتكە ئۆستۈرىدىكەن. ياپونىيە 1976-يىلدىن باشلاپ دۆلەت مۇداپىئە خامچوتىنى دۆلەت ئىچى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنىڭ 0.1 بىلەن چەكلەنگەن. ئەمما كىشىدانىڭ پىلانى بۇ چەكنى پۈتۈنلەي ئۆزگەرتكەن ئىكەن. شۇنداقلا بۇ ياپونىيەنى ئامېرىكا ۋە خىتايدىن قالسىلا دۇنيادىكى ئۈچىنچى چوڭ ھەربىي چىقىم خىراجەت قىلغۇچىغا ئايلاندۇرغان. ئىستراتېگىيەلىك ھۆججەتتە رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشى زورلۇق ئىشلىتىشنى چەكلەيدىغان قانۇنلارغا ئېغىر خىلاپلىق قىلىپ، خەلقئارا تەرتىپىنىڭ ئۇلىغا تەسىر كۆرسەتكەنلىكىنى، خىتاي ياپونىيەنىڭ دۇچ كەلگەن ئەڭ چوڭ ئىستراتېگىيەلىك رىقابەتچىسى ئىكەنلىكىنى تەكىتلىگەن. خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى ئامېرىكا ھۆكۈمىتى ۋە مەجلىسنى ئۆز ئىچىگە ئالغان بىر قىسىم ياۋروپا دۆلەتلىرى تەرىپىدىن ئېتىراپ قىلىنىپ، خىتاينى ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشقا چاقىرىشلار داۋام قىلىۋاتقان خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى خىتاينى ئەيىبلەۋاتقان بولسىمۇ، ئەمما ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمان دۆلەتلىرى خىتاي بىلەن بولغان ھەمكارلىقنى كۈچەيتىپ، خىتاينى ئاقلاش سىياسىتى يۈرگۈزۈپ كەلمەكتە. ھازىرغىچە ھېچقانداق بىر ئەرەب دۆلىتى ۋە ياكى ئىسلام كونفېرېنسىيەسىگە ئوخشاش خەلقئارالىق ئىسلام دۆلەتلىرى تەشكىلاتلىرى خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قاراتقان بۇ قىلمىشلىرىنى توختىتىشقا چاقىرىپ باقمىغان. سېنتەبىر ئېيىدا خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدىكى نامايىشتا ساقچىلار تەرىپىدىن ئېلىپ كېتىلىپ، تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىرشات ئىبراھىمنىڭ سوتى 21-دېكابىر كۈنى ئېلىپ بېرىلغان بولۇپ، ئوچۇق سوتقا شۇ جايدا تۇرۇشلۇق ئاكتىۋىستلار قاتناشقان ئىكەن. خىتاي ئىگىدارچىلىقىدىكى ئاممىباب سىن بەھرىلەش دېتالى تىك توكنىڭ ئامېرىكا قىتئەسى ئاممىۋى سىياسىتىنىڭ مەسئۇلى بېكمان سىئېنئېننىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرگە قىلغان مۇئامىلىسىنىڭ راستلىقىنى سورىغاندا، قايتا-قايتا رەت قىلغان. بېكمان سىئېنئېن رىياسەتچىسى تابۇرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئۇنىڭدىن، «سىزنىڭچە خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان دۆلەتلىرىنى جازا لاگېرلىرىغا ئورۇنلاشتۇردى دەپ قارامسىز؟» دەپ سورىغاندا، بېكمان، «ئالاھىدە كۆڭۈل بۆلمىگەن» دەپ جاۋاب بەرگەن. رىياسەتچىسى ئىككىنچى قېتىم قايتا خىتاينىڭ شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلغانلىقىنى ئويلىغان ئويلىمىغانلىقىنى سورىغاندا، ئۇ يەنىلا بىۋاسىتە جاۋاب بېرىشتىن ئۆزىنى قاچۇرۇپ، «مەن خىتاي ئىشلىرى مۇتەخەسسىسى ئەمەس. شۇڭا مەن ئۇ ساھەگە ئالاھىدە دىققەت قىلمايمەن» دېگەن. شۇنداقلا ئاتالمىش شىنجاڭدىكى جازا لاگېرلىرى توغرىسىدىكى يازمىلارنى رەت قىلىپ، ھەرقانداق مەزمۇن ھېچقانداق ھۆكۈمەت ئۈچۈن تەكشۈرۈلمەيدىغانلىقىنى بىلدۈرگەن. يېقىنقى بىر نەچچە يىلدا تىك توكنىڭ قوللىنىشى شىددەت بىلەن ئاشقانلىقتىن، ئامېرىكا پارلامېنت ئەزالىرى ۋە بىخەتەرلىك مۇتەخەسسىسلىرى خىتاي باشقۇرىدىغان ئىجتىمائىي ئالاقە سۇپىسىنى تەكشۈرۈش ئارقىلىق ئۆزلىرىنىڭ دۆلەت ۋە شەخس، شۇنداقلا بالىلارنىڭ بىخەتەرلىكىگە تەھدىت بولىدىغانلىقىنى ئېنىقلاپ، دۆلەت تەۋەلىكىدە ئىشلىتىشتىن ئاگاھلاندۇرۇپ، ھۆكۈمەت ئورۇنلىرىدا بولسا قەتئىي چەكلەشكە باشلىغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ خىتاي ۋىرۇس يۇقۇمىنى نۆلگە چۈشۈرۈش قامال سىياسىتى تولۇق مەغلۇپ بولغاندىن كېيىن، تولۇق ئېچىۋېتىش سىياسىتىنى يولغا قويۇشقا مەجبۇر بولغان. ئەمما بۇ سىياسەتنى يولغا قويۇپ ئۇزۇن ئۆتمەي، بېيجىڭ، شاڭخەي، ۋۇخەن قاتارلىق شەھەرلەردە يۇقۇملار بىراقلا كۆپىيىپ، كېسەللەرگە دورا ۋە كارىۋات يېتىشمەسلىك ئەھۋالى كۆرۈلگەن. يۇقۇمدارلارنىڭ ئۆلۈش نىسبىتى شىددەت بىلەن ئۆرلىگەن. خىتاينىڭ ئىجتىمائىي ئالاقە تورلىرىدا بۇ ھادىسە كوۋىد يۇقۇمى دېڭىز تاشقىنى دەپ ئاتالغان ۋە 60 ياشتىن ئاشقان يۇقۇمدارلارنىڭ داۋالىنالماي ئۆلۈۋاتقانلىقى، ئۆلگەنلەرنى كۆيدۈرۈشكە نۆۋەت تەگمەيۋاتقانلىقى ھەققىدە ئۇچۇرلار تارقالغان. تاراتقۇلاردا چىقىۋاتقان خەۋەرلەردە تەھلىل قىلىنىشىچە، خىتاي ھۆكۈمىتى ئەسلىدە ئىقتىسادنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن قامال سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرغان بولسىمۇ، خىتاي ۋىرۇس كىرىزىسىغا يولۇققان بولۇپ، خىتاي ھۆكۈمىتى ئىقتىسادىي خىزمەت يىغىنى ئېچىۋاتقان كۈنلەردە بېيجىڭدا ئادەملەر خىتاي ۋىرۇسى سەۋەبلىك تېز سۈرئەتتە ئۆلۈشكە باشلىغان. خىتايدا ھازىر ئېغىرلىشىۋاتقان يۇقۇم ئاپىتى 2020-يىلى يۇقۇم يامرىغان ۋۇخەننىڭ قورقۇنچلۇق ئەھۋالىغا ئوخشاپ كېتىدىغان بولۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ قامال قىلسا بىراقلا قامال قىلىپ، بوشاتسا بىراقلا بوشىتىشى ۋە بۇنىڭغا ھېچقانداق ئالدىن تەييارلىق قىلماسلىقى ئاپەت خاراكتېرلىك ئاقىۋەتنى كەلتۈرۈپ چىقارغان ئىكەن. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى 20-دېكابىر كۈنى بۇ ھەقتە خىتايدىكى خىتاي ۋىرۇس ئاپىتى دۇنياۋى ئاپەتكە ئايلىنىشى مۇمكىن ناملىق بىر خەۋەر ئېلان قىلغان بولۇپ، نۆۋەتتە قېرىلارغا بەكرەك ھۇجۇم قىلىدىغان بۇ ۋىرۇسنىڭ شەكىل ئۆزگەرتىپ تېز سۈرئەتتە يامرايدىغان ئەجەللىك ۋىرۇسقا ئايلىنىش ئېھتىمالى بار ئىكەن. شۇنداقلا بېيجىڭدىن باشقا شەھەرلەرگە، ھەتتا چەت ئەللەرگە يامراپ، 3 يىل بۇرۇنقى خىتاي ۋىرۇس يۇقۇم ئاپىتىنى قايتا پەيدا قىلىشى مۇمكىن ئىكەن. خەۋەردە بىلدۈرۈلۈشىچە، مۇتەخەسسىسلەر بېيجىڭ قاتارلىق شەھەرلەردە ئۆلۈۋاتقانلارنىڭ سانىغا ئاساسەن، كېلەر يىلنىڭ بېشىغىچە خىتايدا 1 مىليون، ھەتتا ئۇنىڭدىنمۇ ئارتۇق ئادەمنىڭ ئۆلىدىغانلىقىنى مۆلچەرلىگەن. خىتاي ھۆكۈمىتى قېرىلارغا ۋاكسىنا ئۇرۇش پىلانىنى جاكارلىغان بولسىمۇ، ئۇنى ئىجرا قىلىش ياكى قىلماسلىقتا بىر قارارغا كېلەلمىگەن ئىكەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋاكسىنا ئىمپورت قىلىشنى رەت قىلىپ، ئۆز ۋاكسىنىسىنى ئىشلىتىشى ۋە ئۇنىڭ ئۈنۈم بەرمەسلىكى خىتايدىكى ئۆلۈم نىسبىتىنى تېخىمۇ ئېغىرلاشتۇرىدىكەن. خىتايدىكى بۇ يۇقۇم ئاپىتى مۇشۇ سۈرئەتتە داۋاملاشسا، خىتاينىڭ ئىقتىسادى تېخىمۇ ئېغىر زەربىگە ئۇچراپلا قالماي، پۈتۈن دۇنيامۇ بۇ ئاپەتنىڭ زىيىنىغا ئۇچرايدىكەن. خىتاينىڭ غەربنى كەڭ كۆلەملىك ئېچىش ئىستراتېگىيىسىدىن كېيىن ئېلىپ بېرىلغان غەربنىڭ گازىنى شەرققە يەتكۈزۈش قۇرۇلۇشى 20 يىل ئۆتكەن بۈگۈنكى كۈندە ئەسلىدىكى بىر لىنىيەدىن تۆت لىنىيەگە كېڭەيتىلگەن. خىتايچە تەڭرىتاغ تورىنىڭ 21-دېكابىر ئېلان قىلغان ماقالىسىدىكى مەلۇماتلارغا قارىغاندا، غەربنىڭ گازىنى شەرققە يەتكۈزۈش قۇرۇلۇشى 2002-يىلى 7-ئايدا رەسمىي باشلانغان بولۇپ، 2004-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى ئىشقا كىرىشتۈرۈلگەن. بۇ گاز تۇرۇبىسى غەربتە تارىم ئويمانلىقىدىن باشلىنىپ، شەرقتە شاڭخەيگىچە تۇتاشتۇرۇلغان بولۇپ، توققۇز ئۆلكە ۋە شەھەردىن ئۆتىدىكەن. ئومۇمىي ئۇزۇنلۇقى 4200 كىلومېتىر كېلىدىكەن. كېيىنكى يىللاردا خىتاي ھۆكۈمىتى غەربنىڭ گازىنى شەرققە يەتكۈزۈش ئۈچۈن يەنە ئۈچ لىنىيەنى كۆپەيتكەن ئىكەن. بۇ ئۈچ لىنىيەنى گاز بىلەن تەمىنلەيدىغان مەنبەلەر تارىم ئويمانلىقىدىن باشقا يەنە چىڭخەي سەيدام ئويمانلىقى، سىچۈەن ئويمانلىقى، چەت ئەللەردىن تۈركمەنىستان، ئۆزبېكىستان، قازاقىستان قاتارلىق جايلار ئىكەن. ئەڭ ئاساسلىق تەبىئىي گاز مەنبەسى يەنىلا تارىم ئويمانلىقى بولۇپ، بۇ يىل ئۆكتەبىر ئېيىنىڭ بېشىدىلا تارىم ئويمانلىقىنىڭ كۈنلۈك گاز ئىشلەپچىقىرىش مىقدارى 100 مىليون كۇب مېتىردىن ئاشقان ئىكەن. ماقالىدە كۆرسىتىلىشىچە، خىتاينىڭ ئوتتۇرا تۈزلەڭلىك ۋە شەرقىي دېڭىز بويلىرىدىكى ئۆلكىلىرىدە ياشايدىغان 500 مىليون خىتاي پۇقراسى غەربتىن توشۇلغان تەبىئىي گازدىن ئەڭ كۆپ بەھرىمەن بولغان. چۈنكى بۇ رايونلاردا كۆمۈردىن بۇلغىنىش زور دەرىجىدە ئازايغان. كۆرۈنۈپ تۇرۇپتۇكى، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننىڭ تەبىئىي گازىنى 20 يىل ئېلىپ، ئۇنىڭدىنمۇ ئېھتىياجىنى قاندۇرالماي، تۆت لىنىيە بويىچە خىتاي ئۆلكىلىرىگە داۋاملىق تەبىئىي گاز ماڭدۇرغان. ئىچكىرى خىتاي ئۆلكىلىرى پاكىز ئېنېرگىيەدىن بەھرىمەن بولغان. ئەمما شەرقىي تۈركىستان خىتاي بويىچە ئېكولوگىيەلىك مۇھىتى بۇزۇلغان ۋە ھاۋاسى ئەڭ بۇلغانغان رايونغا ئايلانغان. خىتايدىن تارقىلىۋاتقان ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىدىكى ئۇچۇرلاردىن قارىغاندا، نۇرغۇن جايلاردا ئىلگىرى دۇكانلاردا يېمەك-ئىچمەك قۇرۇتۇلۇش كۆرۈنگەندەك، بۇ نۆۋەت قىسقا ۋاقىت ئىچىدە دورىخانىلاردا بولسا قىزىتما قايتۇرۇش دورىسى، يۆتەل ۋە باشقا زۇكام دورىلار قۇرۇتۇلغان. ھەتتا ئىجتىمائىي ئالاقە ئۇچۇرلىرىدا ماسكا ۋە دورىلارنىڭ باھاسى نەچچە ھەسسە ئۆرلەپلا قالماستىن، بەلكى بۇلارنىڭ پۈتكۈل خىتايدىكى دورىخانىلاردا تۈگەپ كەتكەنلىكى خەۋەر قىلىنماقتا. خىتاي ھۆكۈمىتى ئومىكرون ۋىرۇس تۈپەيلىدىن ئۆلگەن تۇنجى كىشى ھەققىدە خەۋەرنى 19-دېكابىر ئېلان قىلغان بولسىمۇ، ئەمەلىي ساننىڭ بۇنىڭدىن بەكلا كۆپ ئىكەنلىكى ھەققىدە ئۇچۇرلار ئوتتۇرىغا چىقماقتا. ھالبۇكى، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا بولسا يۇقۇمنى نۆل ساقلاپ قېلىۋاتقانلىقىدىن باشقا خەۋەر ئېلان قىلماي كەلمەكتە. ئەمما ئىجتىمائىي تاراتقۇلاردىن دوختۇرخانىلار تولۇپ، بىمارلارغا كارىۋات يېتىشمەسلىك ئەھۋاللىرىنىڭ ئومۇميۈزلۈك يۈز بېرىۋاتقانلىقى ئاشكارىلىنىپ كەلمەكتە. يېقىنقى كۈنلەردە ئىجتىمائىي تاراتقۇلاردىكى بەزى قىسقا ۋىدېئولاردا شەرقىي تۈركىستاندىكى دوختۇرخانىلارنىڭمۇ بىمارلار بىلەن توشۇپ، قىزىتمىسى ئۆرلەپ ئاغرىۋاتقان كىچىك بالىلار، قېرى-ياش ھەممىنىڭ سائەتلەپ داۋالىنىشنى كۈتۈۋاتقانلىقى كۆرسىتىلگەن. خەۋەرلەردە دېيىلىشىچە، گەرچە دۇنيا بويىچە قىزىتما قايتۇرۇش دورىسى، زۇكام دورىسى قاتارلىقلارنىڭ ئۈچتىن بىرى خىتايدا ئىشلەپچىقىرىلىدىغان بولسىمۇ، ئېھتىياجنىڭ بىردىنلا غايەت زور دەرىجىدە ئېشىشى تۈپەيلىدىن بۇ دورىلارنى پۇل خەجلەپمۇ تاپقىلى بولماس بولۇپ كەتكەن. لېكىن شەرقىي تۈركىستاندىن دورىلارنىڭ خىتايغا توشۇلۇپ جىددىيلىك كۆرۈلگەنلىكى ۋە خىتايدا دورا يېتىشمەسلىك كېلىپ چىقىۋاتقانلىقى كەڭ ئوتتۇرىغا چىقىۋاتقاندا، خىتاي خەۋەرلەر تورى 21-دېكابىر كۈنى قەشقەردە دورىلار تولۇق، باھاسى مۇقىم دەپ، قەشقەردە دورا جىددىيلىكى، يېتىشمەسلىكى، ھەتتا قىممەتلىشىپ كەتكەنلىكى مەسىلىسى مەۋجۇت ئەمەسلىكىنى خەۋەر قىلىپ تارقاتقان.